السلام عليڪم دوستو پروگرام سرن سريا پاند ۾ هي دوست لکي ٿو آئون اهو ئي مارئي جي ملڪ ملير جي مٽيء سان محبت رکندڙ ٿر ڀٽن ۾ محبت جي رولاڪ مسافر محبوب جي هٿن مان گم ٿيل ڇلڙي جهڙي ڳوٺ جوڙوء جي نگري کان غلام رسول نوڙيو. دوست لکي ٿو اي منهنجا محبوب منهنجي تون پهرين ۽ آخري محبت آهين. منهنجي ساهه جو هر سڳو تنهنجي ياد سان سلهاڙيل آهي. اي منهنجا پرين، تنهنجي مقدس محبت جو قسم، تنهنجي پيرن ۾ وڄندڙ پايل جو قسم، تنهنجي نازڪ نازڪ نفيس نگاهن جو قسم، تنهنجي بخمل جهڙي بدن جو قسم، تنهنجي ڪارن زلفن جو قسم، تنهنجي لال لبڙن جو قسم، تنهنجي ڪن جي والين جو قسم، تنهنجي چوڙين جي ڇن ڇن جو قسم، تنهنجي ڳينچيء جي هار جو قسم. تنهنجي نڪ ۾ پاتل ڪوڪي جو قسم، تنهنجي چيچ ۾ پاتل ڇلڙن جو قسم، تنهنجي ڪجلين اکين جو قسم، تنهنجي آنچل جي اڏارن جو قسم، تنهنجي هر رنگ سان محبت آهي. دنيا جي ڳالهين تي اعتبار ڪري منهنجي پيار کي شڪ جي نگاهه سان نه ڏسندو ڪر. دنيا وارن جو ته دستور آهي ٻن دلين کي جوڙڻ جي بجاء ٽوڙيندا ئي آهن. منهنجي ڳوٺ جا سڀئي ماڻهو مون کي تنهنجي نانء سان سڏيندا آهن ۽ ته انهي دنيا وارن جي چوڻ تي لڳين ٿو. پر جڏهن به بهار جي موسم ۾ ڪي بوندون برسنديون، تڏهن مون کي پڪاري تنهنجي اکين مان ماڪ ڦڙا ڪاڪ جي ڪنڌيء تي ضرور ڪريا هوندا. تنهنجي من ۾ به تاڙي جي تڙپ ڏسي آنڌ ۽ مانڌ ضرور ٿي هوندي. جڏهن به ڪي ڪونجن جا ولرن مان ڪونج اڪيلي ويندل ڏسي پنهنجي چنيء جي پلي کي ضرور پسايو هوندئي. جڏهن ٻيرين ۾ ٻور، ڪنڊين ۾ سڱر، ڪونڀڙن ۾ چپڙا، ٻانورين ۾ ٻور، ڪرڻن ۾ پسيون ۽ ڄارين ۾ پيرون چونڊڻ لاء ڪي ڪنوارا هٿ لامن طرف وڌيا هوندا ته مون کي ضرور ياد ڪري روئندينء. جڏهن روهيڙي ۾ ڳاڙها پيلا گل لڳندا تڏهن مون کي ضرور ياد ڪندينء. جڏهن منهنجي ملير جي ڌرتي ساوڪ جي چادر چاڙهيندي، سايون چؤنريون چنگن ۽ چڙن کي چورينديون، مندرن، ماٿارين، پاساڙن ۾ ولر ڏسي ويتر جيء جهري پوندئي. سينڍن جا سر ٻڌي ويندل ڌنارن جي ٽوليء ۾ تون مون کي ڳوليندينء. مگر تنهنجي نظر توکي ڌوڪو ڏيندي. اڄ ته ڪاوڙ ۾ اچي مون کي ڇڏين ٿي، مگر سهيلين ۽ سرتين کي ڪهڙو جواب ڏيندينء؟ جيڪي هر پل توکي پڇنديون آهن ته تنهنجو غلام رسول ڪٿي آهي؟ ها، ها ڇڏي وڃ ڀلي مون کي، مگر جڏهن وليون وڻن تي ويڙهبيون، جڏهن گولاڙو وڻن ۾ ٻک وجهندو، تڏهن منهنجي ٻانهن جي هار لاء انهي ڊيل جيان ڊڪندينء، جنهن جا آنا ڪو ظالم آهري مان کڻندو آهي. ته هو بيوس ٿي ڊڪندي آهي. ادي چري ڇوڪري، تون مون کي ڌار ته ڪرين ٿي پر مان تنهنجي اندر عاشقيء جو جام اوتي اهڙي ته محبوبيت جي مهڪ جو احساس جاڳائيندس جو صدين تائين مون کي سڏيندينء. ڇو ته تون منهنجي خوابن جي تعبير آهين، منهنجي تون منزل آهين، انهي منزل تي سفر ڪرڻ منهنجي حسرت آهي. تون ڌار ٿي وئين پر منهنجو من مڃي ئي نٿو. توکي ظالم اکين ۾ ڪجل بجا لڙڪ ڏئي مون کان ڌار ڪيائون. منهنجي لڙڪن جي لارن تي اڌ رات جو پکين به ٽاهه کائي مورن به آلاپ ڪيا هئا. مون کي وڇوڙو ائين تڙپائيندو آهي، جيئن وانچوڙو ڪنهن پکيء جي آکيري کي اڏائي ان کي بي سهارو بنائي ڇڏي. ته پوء تون ماڻهن جي چوڻ تي مون کي ڪيئن ٿو ڇڏين؟ پنهنجي پيار جون ڳالهيون ته هاڻي ڳوٺ وارن جي ڳالهين جو ڊگهو موضوع بنجي چڪيون آهن. هونء به تون جي ڇڏيندين ته ڪهڙو منهن ڏيکاريندس مان انهن رشتن کي، جن کي مون تنهنجي ڪري ٺڪرائي ڇڏيو. او چري، جڏهن زبان ڌوڪو ڏئي ته ماڻهو اکين جي ٻولي پڙهي وٺندو آهي. ڇا منهنجي اکين ۾ توکي پيار نظر نه آيو؟ اي جاني، تو ئي ته چيو هو ته هي هي سينڌ ضامن ٿي ڏيان، مان صرف تنهنجي آهيان. ڀلي هي ويري ڪيڏا به وير رکن، پر مان هڪ پير به پوئتي نه رکنديس. هي ته هڪ ڳوٺ دشمن آهي، پوري دنيا دشمن ٿي پوي پوء به مان تنهنجي آهيان. بس جاني، لڙڪ لڪائي چٺيء ۾ چار لفظ تو طرف اماڻي رهيو آهيان. جي مناسب سمجهين ته کولي پڙهجان، جي نه ته امان ته هوائن حوالي ڪري ڇڏجان، ڇو ته اڳ کوڙ ساريون ميارون هوائن جي حوالي آهن. آئون اهو ئي ساڳيو تنهنجي نالي سان سڏائيندڙ تنهنجو پنهنجو جاني غلام رسول.